وعلیکم السلام۔ جی واجہ، وش اتکے مراگشا۔ وش نام باتی واجہ۔ جی شکیل جان، تئی باز باز مہربانی کہ تو مئے مراگشا بہر زرت۔ تو وت ہم نبشتہ کارے، سے چار کتاب ہم نبشتہ کتا۔ تو چے سرپد بے کہ لٹریچر، ادب، معاشرہ واسطہ چے وڑیں کردے ادا کن یا یہ رول چی انت؟ اے بابت چیزے گوشے۔ زاہد جان، چہ دوستاں پیش من تئی مروچیگیں گران بہائیں مہماناں کہ ہستیں گوں دل جہلانکی ءَ وش آہت گوشیں۔ اور خاص کر نور خان محمد حسنی صاحب۔ مہربانی واجہ۔ کہ آ مزنیں مدتے ادا مئے سوسائٹی ءِ تہا گوں ادب ءَ سر و پیٹال ءَ۔ اور آ واجہ کہ نشتہ، منی غالباً شکیل صاحب ءَ۔ ہاں۔ آ ہم ادے مئے لوکل شاعرے اور کہ ہستیں باز دیریں گوں ادب ءَ ہمگرنچیں۔ جی، جی۔ شمئے بحث اور شمئے گپ کہ ہستیں یقیناً ستا کرزاں اور مئے چاگرد ءِ آدینکاں۔ جی۔ کہ مئے سوسائٹی ءِ پدمنتگی اور مئے سوسائٹی ءِ پسماندگی ءِ بنیادی وجہ چی ایں؟ آئی ءِ تہا پدا شاعر اور ادیبانی رول چی ایں اور شاعر اور ادیب اور قلمکار اور اہل فکر۔ جی۔ آیانا پرچہ حقیر ءِ نظر ءَ چاراں کہ شما گپ جنگ ءَ، خصوصاً کہ ہستیں محمد حسنی صاحب ءَ ہمے موضوع ءِ سرا باز کہ ہستیں گوں جہلانکی ءَ چمشانک دور دات و گپ جت۔ جی، جی۔ پرچہ کہ آ سوسائٹی ءِ وت گرم اور سرد چشیدہ یک شخصیتے۔ جی۔ کہ آ شمے سلسلہ ءَ اور شمے راہ ءَ گوستہ اور آ باز تجربہ کارے اور آئی دیما منی پیمیں یک کسانیں مردمے یا نازانتے گپ بجن، منی خیال ءَ مناسب نہ، احترام ءِ تقاضا ایں۔ لیکن زاہد جان، چونکہ تئی تعلق وت چہ مکران ءَ، مکران شعر اور ادب ءِ کہ ہستیں گڑھ گوشگ بی بلوچستان ءِ تہا۔ خصوصاً ما وقتی کہ وتی سوسائٹی ءَ چاراں کہ پرچہ اے طبقہ ءَ را حقیر ءِ نظر ءَ چاراں اور اے طبقہ ءَ را پرچہ آ مقام ءَ نہ دیاں کہ آ مقام آئی ءِ حق ایں۔ جی، جی۔ تو آئی ءِ بنیادی وجہ ایش ایں کہ ہما سوسائٹی ءِ اختیاردار، واکدار کہ آ اختیارانی واجہ آں، جی، جی۔ کہ آیانی قلم ءِ تہا اختیار ہست کہ آ اختیار ءِ واجہ آں، آ وت کہ ہستیں علمی و شعوری طور ءَ بالغ نیاں۔ جی۔ صحیح۔ تو پچا کہ درے دنیا ءِ تہا ویلفیئر اسٹیٹ ہم برو، مستریں ڈپارٹمنٹ کلچر اور کہ ہستیں ایجوکیشن ءِ اور آئی تہا مستریں بہر کہ ہستیں تہا لٹریری ءِ۔ جی، جی۔ اے ویلفیئر اسٹیٹ ءِ تہا فخر ءِ گپ بنگ بی کہ کسے ایشی وتی سروس لائف ءَ اودا ایز اے سیکرٹری یا آفیسر کار کرتا۔ جی۔ لیکن بدقسمتی ءَ کہ ہستیں مئے سوسائٹی ءِ تہا کلچر اور ٹورزم یا ادبی یا لائبریری بہ بنت یا شعر و ادب ءِ اکیڈمی بہ بنتیں، جی۔ یا اکیڈمی ادبیات بہ بی یا بلوچستان گورنمنٹ بہ بی یا وفاق بہ بی، آ پوسٹ کہ ہستے او ایس ڈی ٹائپ ءِ پوسٹے، گوشی ایشرا اے افسر ءَ را بدیت کہ کلچر ءِ اور ایشرا کہ ہستے ادب ءِ سیکرٹری بجنی، پرچہ کہ اے بیچارگ ءِ تنخواہ ایشو بہ بیت۔ اے بیچارگ ءِ تنخواہ ءِ مسئلہ بہ بی، خامخا کہ ہستے ایشرا ہمے سیٹ ءِ سرا شما چی آدران بکنے۔ گڑا اے سوسائٹی کجا رو ترقی کنت، اے سوسائٹی کجا کہ ہستے آ سوسائٹیانی مقابلہ ءَ کن کہ اودا شاعر اور ادیبانی کہ ہستے یک بلائیں مقامے ہے اور اے ڈپارٹمنٹ مستریں سوسائٹی ءِ ڈپارٹمنٹ شمار بیت کہ اے شاعر اور ادیبانا ڈیل کن۔ قطع کلام معاف، بلکہ منی الفاظ کہ ہستیں یکے را ناگوارا نہ، شکیل صاحب، تئی باز جوانیں اندازہ تو گپ جا لٹریچر ءِ اہمیت۔ جی، جی، آ مئے سوسائٹی ءِ تہا کہ ہستیں مرچی شاعر اور ادیب ہما صورت حال ءَ دچاراں، ہما صورت حال ءَ دچاراں کہ مرچی آیانی گس ءِ تہا دو ٹیمب ءِ نان ورگ ءَ نے، مرچی آ بیماراں، مرچی آیانی کتاب چاپ بوگ ءَ نیاں، مرچی آیانی زاگ بے روزگاراں، مرچی آیاں لوگ نیستیں، کرایہ ءِ کپتگاں۔ اے دریں کہ ہستیں ذمہ دار سوسائٹی ایں اور ہما تعلیم یافتہ طبقہ ایں کہ آ اے شاعر طبقہ ءَ را حقیر ءِ نگاہ چاری۔ کہ ہما نوشیں اردو ءَ گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ اما شہ ڈنے سوسائٹی ءَ چیئے گلہ بکنن نے۔ فرض کن من ترا اے گپ ءَ گوشین نے کہ امے بلوچستان ءِ اے بلاہیں سوسائٹی ءِ تہا، اے کوئٹہ شہر ءِ تہا، تئی شاعر ادیب لنککاں حساب باں۔ یک انچیں کسانیں طبقہ ءِ کہ آ کسانیں طبقہ کتابانی دکان ءَ کہ نندی بیچارہ یا بلوچی اکیڈمی۔